سەبارەت بە سەردانەکەی سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان و بۆ پاریس و کۆبوونەوەی لەگەڵ سەرۆکی فەرەنسا، بڕیارە کەمێکی دیکە ئێوارەی ئەمڕۆ ئەم کۆبوونەوەی ئەنجام بدرێت. گرنگی ئەم سەردانە لە چیدایە؟ کۆمەڵێک پرسی دیکە هەر پەیوەست بەم بابەتەوە گفتوگۆ لەگەڵ بەڕێز دکتۆر موسا کەڤاڵ شرۆڤەکاری سیاسی دەکەین، بەڕێزیان لە پاریس لە ڕێگەی سکایپەوە لەگەڵمان دەبێت. دکتۆر سڵاوت لێبێت، پەیوەندییەکانی هەرێمی کوردستان و فەرەنسا لەسەر چ بنەمایەکە؟ بەلی سلاv بۆ هەوە بۆ بینەران هەمیە. پەیوەندیێن فرانسا و کوردستانێ هەر وەکی هەم هەمی دزانین کەڤنن گرنگن. بنەمایەت وێ ژی چەند بنەمایەت سەرەکە هەنە، یەک ئەڤە تاریخینە ئەو زۆر مهمە، یا دیترێ ژی بەرژەوەندیێن هەردوو لایا ژی هەنە. و هەم بۆ فرەنسا گرنگە کوردستانەکە بەهێز لەسەر ئاستی سیاسی و دیپلۆماسی و ئابووری هەبیت و بەردەوام بیتن و هەروەساش بۆ کوردستان گرنگە پەیوەندی گەل دەولەتەکە فرەنسا و دەولەتەکە ئەندامی ئەملەکاریان یەکگرتیە و دەولەتەکە وێ هەیە لە جیهانێ. جا پەیوەندیێن هەر لایان فایدە نیە، هەر لایەکێ فایدە ددات لایێ دیترێ. بۆیە هەبوونا ڕێزدار سەرۆکێ حکومەتە هەرێما کوردستانێ di çarçevekê de ne wextekê hesas dane bo herdû laya. Rastî Kurdistan giringeka xwe ya aborî hem aliyê îstiqrar bo Rojhilata Navî hem xebat li dijî pêşî terorîzmê û DAIŞê hem wekî nimûneyekê bo pêşvejiyana ayînî û çandî dîtî li Kurdistanê ku li welatên dîtirê nîne û ev jî tiştên ku gelê Fransa zor pê xweş e û gelê Fransa hez dike tu hikûmeta Fransa ku ev Kurdistana zêdetir belê geş pêdan çêbibît û peywendî xurttir bibin li hemî waran. بەڵێ دکتۆر یانی پەیوەندیەکانی فەڕەنسا و هەرێم پەیوەندیەکی کۆنە و لە کۆنەوە گرنگی پێدەدات و ئێستا و کاریش دەکەن بۆ داهاتوو لە پەیوەندیەکاندا پرسیارەکە ئەوەیە بۆچی فەڕەنسا هێندە گرنگی بە هەرێمی کوردستان دەدات؟ لەبەر چی؟ گرنگی بە هەرێمی کوردستانی بداتن بۆ سەبەبێن جەواز. بەرێ هەر تشتێکی هەرێما کوردستانی جهەکی ژێوپۆلیتیکی و ژێوستراتیژی زۆر مهمە. یا دیتر گەلێ کورد مەزلومە، زوڵم لێ تێتە کرن. فرەنسا ژی پشتگرتیا خەلکێ مەزلوم دکات تایبەتی کوردستان. وەیدی ترێ ژی کوردستان هەرێمەکی زەنگینە لە سەر ئاستا پەترۆل و گازێ و هەروەسا لە گەلەک باراندا کوردستان دکارێ ببیتە هەوکار ژ بۆ پێشخستن و بەهایên însanî û demokrasî تایبەتی گەشەپێدانا ئابووری. Vê derê de bo Fransa jî muhim e ku îstiqrareka cidî û pêşveçûnê li Kurdistanê hebe. Belam pêwîst e ji bo Kurda tiştekî jî pêwîst e. Yanî pêwîst e ku Fransa zîyatir hewkarî Kurda bike ji bo ku ew bêjin Kurd gewretir dibîn, mezintir dibîn, harîkariyan dike asta peywendî li gel Bexda bo çareserkirina kêşeyên navbeyna Bexda û Hikûmeta Herêma Kurdistanê de hene, kêşeyên aborî, budce, herwesa cihbicihkirina 140 mesela petrol û gazê Ewropa de hemiya pêdiviyek ku gel hewkarên xwe yên Emerîkî û zîyatir hewkar bin, harîkar bin, ev kêşeyê kirinê bi vê şêwazê hemî Rûda Kurdistanê jî û ji bo berjewendiyên Fransa jî baş dibe. Belê. Evê gavê her wekî em dizanîn piştî hatina Serokwezîrê Iraqê Birêz Sûdanî tifaqa stratejîya li beyna Bexda û Fransa di rê de ne. Belê doktor. Ew tifaq ne li ser hisaba Kurda be. Ez me herêma Kurdî jî beşek be li wê tifaqê. Yanî bi rastî lazim e. Cenabê Serokwezîr tiştê pêwîst ji bo Kurda dê gel بەڵێ دکتۆر موسا کاڤاڵ ینی خوازیارم زیاتر گفتوگۆ بکەین بەڵام لەوەی کە گرفت هەیە لە دەنگ دەنگەکە بە باشی ناگات خواحافیزی لێ دەکەین سوپاست دەکەین بەڕێز دکتۆر موسا کەڤاڵ شرۆڤەکاری سیاسی لە پاریسەوە لەگەڵ ماندووی لەگەڵمان بووی ماندوو نەبیت.